Selamu aleykum ve rahmetullahi ve berekatuh. Remezana hewe xêr û xweşî bit inşallah. Hatîne programê xwe ve programê gencên harîkar. Xeleka duê ji vî programê. Em evrûke yê li merezê Duhokê. Pêşangehê Duhokê inşallah dê yekî peyda keyn, mihawila bikeyn, para bideynê, ka dê we para li me zivrîn te ve an ne. Her wesa hogir û lawik dê şên toreken an ne digel me bin. Ji bîr neke sponserê evî programî SM Studio ku gelek harîkarin gel me gelek spas yawa dikin. Her wesa sponserê me êdî Power Lux e. Enerjiya Power Lux ku ew jî gelekî harîkar bû gel me. Gelek spas ya wî jî dikin. Ez ê ji rexê ber de reşatî. Ez mihtacê hindek para me didem. Ha? Ez mihtacim me getan de para bide min, min fitare jî nekiriye. Ter çava. Te tam kir. Hema tu çendê bide min, xwe çend bît ez memnûnê te me. Ter çava. Dê ala pake te xêra xwe digel min kiribe de ez memnûnê te me. Xwedê xêra te bimîsî. Ez memnûnim. Rehmet li dey bavê te. Xwedê te razî. Memnûn. Serçava memnûn. Xwedê te razî. Çendine kar dite? Ne giran kar dite? دوادم ده دواب دم دواب راز فقیره. ناولا بلم چارونی باب دادم. بازاره دیدم اب چارونی باب. نزانم من نزانم خیلی مو دیگه. اگر ده چه دو دم 10000 از این کش تای چه ساعت اگر خودی هم olsun. Ve arabını verdi, çe arabını verdi. Bu ne ama boş min yapıyor. Hoşul kat. Günah bu çi hoşul kedin az mi pence budam noda tamam. بجنه کار داد دم برا. برا نادت 10000 برا 5 ربع گیران آخر جواب 5000. تقریبا فرش ما. چه نگود یا برا بازار برا بیشتر نادم. حالی نگه. بلا خوشی نگه. Ve ve be vegini xeyret. بالا خوشی بلا خوشی نگه پس ما. Teşvile be biraz geli بلا tağvın. خوشی نگه. Siz geli tağvın bira. گلی دوغ سقط چوب. Çe alakat be ver biraz geli tağvın. Ne be خدا نه ama. Ne mumkun diye be xudana. حالی نگه. Şula beni ne? دوید چی خوین که Tu ما. neşe. چه نشه. Tu neşe. Az geli tağvın bira. Az bana hoşe ben o az keyif akma. انا قاشتك يا مساعدك انا برنامج ده والله نه مثلا نه خده تيجي عاوز برا سيري عفوك انا البرنامج ده خده برا. مالا تلکیری اجدی تا گینی. ام ممنونی. و دلی خوش بنه ایلیا گردنم مش آزا کی بس گودت همونجا کار تکی. آدری ناگیری. خلاص از این گودت هزاره گفتم تا 4000 دانی. روزی 4000 شد. تلمن تلمني فالفلا تلمني تلمني فالفلا اتي اتي بحيل بيت اتالي ايطاليا تام لاستي ساكت ساكت دلی وجودت گل مهی افریقا تو سیرا حیش دفمه. دی مبلغ یک باراج دینا تمام. در همی افتر فایده گیری بود چند فایده گیری؟ قتي لوتاميا لاستي اويت عالم تانا من افاليت من تانا من تال بحتي تاليتي بنا 25 سال 25000. روجا شمية تبتر شور كل بد 25000. تال بحتيتي اويت عالم تنامي. اويت اوالت من طموحات او تي تنامي. بعد وقتی اوی ال تایتر قد بایتمین تقریبا 20 تال تبروتن 20 تالا لبحات بنا او بنت تا. الحمد لله البطالي تطلع. الحمد لله هزار جاب خدي وهر تشتكي. ام بگفت که یل دکانا مامي خوي عزيز هوزان دوسكي طبعا اوه نيف ساعت ساعتك پتره ام الهيفيه هريد بجت 5 دقيقه دي او 5 دقيقه دي هردمایی که این خیر وقت سر عزیز قصير عفي كان خايدي امام خیر وقتی ام تنتفي مام. تشكيري امام. سر دو کرسی هم حركات كر هم لا تو هبي مام. زي بركتي بارزه. گلم خیراتی. عزیزی عزیز. خوش حال ما برگن دکانی قصير عفي كان شفا قرآن نب بو هنده جرا این زون هند شو سوادي دي هنده جرا ظروف نب مرو این گلب خیراتی. گلب خیراتی سر هر دو عزیزی طبعا روژا دویه اش پروگرام ما. امام من عزیز سر خاطرامه دکانا وکری هم ممنونیت وینه. سپاس یاوید کین. اوجی گلکی هاری کاره ادگل ما. این گلب خیر هات سرچاوا عزیزی سر سرچاوا سر سرچاوا عزیزی خیر هات انسان کرنج برج کیفان پیتت. وی شولی دا. وفي احترام بخرشكي في نيف انداميه دا. بس از نفسك عجب کار جید کرد. کار جید کرد. از دا تشتگی جان ابرکم فی جان بود اویجا. هذا دف ما من 2000 دانه. ما شینو فریگره دف. ما گوتی هر دف پاراج بخوازه کادیده داده گوتی مالا منال بردارش 4000 دانه. والله مردش آسا. تو حش قمیشی یا تیشرتی کی؟ نه اتخات خامیتون. دب فوزان دوست کی؟ کاکیش رنگی دکانایی بلا. بلا کاکیش رنگی. مام منی شاب داد. وکی ما گوتی خیره کی بکه 200 خیری نجهوی ما 2000 دانه ویکری کاری اوی 4000 دانه شینواری وک دل پیوه بون. انشاءالله یا عمر دریج بی انشاءالله دلیتا خودی هر فرکت اوی اشما قبیل که و اواجل کاجی اشما قبیل که و ام ممنونین اشعردی حتی آسمان. توقفناك تشتكي ابو ما بيجي. مرحبا ترى تباتام رحمة طيبة بوا. ام ممنوني حمر دريج بي ان شاء الله بخوش بو انجلك يا رب خدي خوي قوتياتنا انتالي توا. ان شاء الله هر بسرمانك ببوره جی گردن آمازا که اگر ما آخفنک خلط تشتک بود بود من نگیره. نه رحمت طيبة بوا. تاجانا واتا. گلک باشه. اجبیر نکن. سپانسرت ما یت سرکی. یدوی پروگرامی اس ام ستودیو کو گلک هاری کارت گلمه و گل زحمت ما ببر گلک سپاس یاوات کین هر وسا پاور لوکس انرژی او جی گلک هاری کارت گلمه گلک سپاس بو انرژی پاور لوکس کو هاری کاری بو مفری کری بو وی پروگرامی هر وسا سپاس یا مام هوزان دوست کیت کین کو او جی گلکی هاری کارت گلمه وی دم شویل دم جمیر 11 گلمه یا حاضره گلک سپاس یاوی جیت کین سپاس بو هر کسی که بو اسپانسر ما هدوی پروگرامی دا.